ድምፂ መድረኽ ኤርትራውያን እዩ ድምፂ መድረኽ ብቋንቋ ትግርኛ ሱሉስ ዓርብን ሰንበትን በቆፃፅራ ኤርትራ ካብ ሰዓት 8 ክሳብ ሰዓት 9 ምሽት ኣብ ሓፂር ማዕበል ብ11720 ኪሎ ሄርትዝ ወይ ኣብ 25 ሜትር ባንድ ከምኡውን ፈነወና ብሳተላይት ን24 ሰዓታት ኣብ ናይል ሳት ብ11678 ሜጋ ሄርትዝ ኣብ ፖላራይዜሽን ቨርቲካል ዲሞክራሲያዊ ለውጢ ንምርግጋጽ ናብ ኤርትራ ዝፍኖ መደብ ሬድዮ ኤርትራውያን እዮም እዚ ድምፂ መድረኽ ኤርትራውያን እዮም سلام زخبركم سمعت دمጽ مدرخ تمال سنبت 12 حمله بتكنيكاوي مخنيات سرع مدبنا كان قرب زي مخالنا اقدمنا قريتنا حدثنا نلومي سولوس 14 حمله كلتشن 10 حموشتن مزدالنا يوم مدبات نلاليكم كم نمود فنونا بعد توزينك جمري كاو قصيلو عندنا كيس هاجر اي كان انغدونينا بزبل ارستي استدالو صحف كسعبي بدهريو منبري السأنة هزبي زرستو نقول انتناوي كونتات هزبنا بعمق الزقلس عنقص كسعبي كاواتسي الخان نقولو كونتات مرت هاجرنا بزملكات مس دكتور قايم كبر ابستا قبريك على محتت كان اربولكم هنا كساب فتصامي مدبنا كتكتاتولنا نعدم ازي دمت مدرخ ارتراويان يوم زخبركم سمعتنا نلومي سولوس 14 حمله كلتشن 15 استدلو زينا انه فلما كان درستاتو نتمهارو مصايقوم كوليفكا او تهدرنا نمبلايوم سرعه غدف سرحالو زلو مرحم خوانو تغليصو بوليس اثيوبيا كامريت ارترا تبغيسوم نامريت تግራይ كسلكو ابلع نسفتنو عطقات بزكايرو متقعتي 30 كباتهم كم زقتل غليصو اوشت كارتوم زكاي زلو ጩያ ስደተኛታት أسكافي ملك أن حزي متصهم زلو تحبيرو سنفلال لبي حازي الكي لغد حنقل قلوب تفت يلا خولكي اي تبتتلو حراي بلني حراي زخبركم سمعتنا أرسل زينات كاتور تصنعكم زرزراتو نها ازي دمت مدرخ ارتراويان يوم بريزيدنت سرعة قدف بقدام 11 حملة كلتشن 15 أما دبر تعليم سواب استخيدة من مرقتها تعلموا مقبل إسران شمون تزوريان تمهارو هقراوي مأكل مويا وصلت أنا هماموسن نبزهبو مقلتين محدرات سرعات كساع كندي بخون كوينو مهلاو زنت صريو كبلو منشتاتنا كوشت هاجر عملكتهم اتي بريزيدنت زهبو حصير مغلصي بفلاي نتيام مدبر تعليم سواز محدر زلو قدو تمهرتي قدو زقالع منبارو زردو منشتاتنا كلنتناوي بقعتا بتسرعتن بحتويان مراخبي بزهنون كم مدينة معبالن فلتاتن زمدر الله مدبر تعليم سوان تمهرتاوي تكالاتن نابستحات الدرجة وريدكم زلو التحساسيبهم اتي بريزيدنت نتصبط مينستر تمرتو كيسو ابزهو مغلصي
ልዕሊ 60 ሚእታዊት ካብቶም ናብ ሃገራዊ ማእከል ሞያዊ መሰልጠኒ ዝተጸምበሩ ተምሃሮ እኹል ነጥቢ ብዘይምምዝጋቦም ከም ዝተረፉ ከም ዝሓበረ እዚ ድማ ተምሃሮ ናብ መደበር ታዕሊም ዝወርዱሉ ምኽንያት ፍልጠት ንኽቐስሙን መጻኢኦም ንኸውሕሱን ከም ዘይኮነ ዘግህድ ምዃኑ ተፈሊጡ ምንጭታትና ካብ ስታፍ ክፍል መደበር ታዕሊም ሰዋብ ዝረኸቦ ሓበሬታ መሰረት ኣባላት 28 ዙርያ ቅድሚ ሕጂ ኣብ ካልኦት ዙርያታት ተመዝጊቡ ብዘይፈልጥ ሓዝ ናብ ጎረባብቲ ሃገራት ከም ዝሃደሙ በዚ መሰረት ከዓ ልዕሊ 1230 ናብ ሱዳን ኣስታት 570 ድማ ናብ ኢትዮጵያ ከም ዝሰገሩ ዶብ እናሰገሩ ዝተታሕዙ ከዓ 16 ደቂ ኣንስትዮ ዝርከብኦም 56 ካልኦት ኣብቲ ብሓድሽ ማዓስከር ዝፍለጥ መዳጎኒ ቦታ ተሓይሮም ከም ዘለዉ ኣፍሊጦም ምንጭታትና ወሲኾም ኣብቲ መደበር ብዘሎ ሕሱም ኣታሕዛን ትሑት ቀረባት መሰረታዊ ጠለባት ህይወትን ብዝጠንቁ ልዕሊ 10 ተዓላሞ ብዝተፈላለዩ ሕማማት ከም ዝሞቱ ብዘይካዚ ከዓ ኣስታት 16 ደቂ ኣንስትዮ ተዓላሞ ብሓለፍተንን ዓለምተንን ጾታዊ ዓመፅ ክወርደን እንከሎ ኣብ ሞያዊ ስልጠና ኣብ ልዕሊ ዝነበራ ካልኦት 9 ደቂ ኣንስትዮ ተመሳሳሊ ዓመፃት ወሪድወን 4 ከብኣተን ዘይተደልየ ጥንሲ ሒዘን ምህላወን ኣፍሊጦም እዚ ዓመት እዚ ዝበዝሑ መምህራን ቤት ትምህርቲ ወርሳ ይከኣሎን ሃገራዊ ማእከል ሞያዊ ስልጠናን ናብ ጎረባብቲ ሃገራት ዝሃደሙላ ዓመቱን ምዃና እዚ ድማ ኣብቲ ተመዝጊቡ ዘሎ ኣዝዩ ዝስክፍ ቁፅርቶም ዘሕልፍ ነጥቢ ዘየምፅኡ ተምሃሮ ቀጥታዊ ተራ ከም ዝነበሮ ክፍለጥ ተኻኢሉ ኣሎ ነተምሃሮ ቤት ትምህርቲ ወርሳ ይከኣሉ ዝውሃብ ዓይነት ትምህርትን ፈተናን ንክውነቶምን ብቕዓቶምን ዘየማእከለ ኮይኑ ምህላው ዝግለጽ ኮይኑ እዚ ምስ ዋሕድን ዘይውዱን ብቕዓት መምሃራን ተደሚሩ ዝበዝሑ ተምሃሮ መሕለፊ ነጥቢ ንኸየምፅኡ ጠንቂ ይኸውን ከም ዘሎ ዘዘኻኽሩ ምንጭታትና እዚ ድማ ንተምሃሮ መጻኢኦም ኮሊፍካ ኣብ ውትድርና ንምብላዮም በቲ ስርዓት ኮነ ኢልካ ዝስራሓሉ መደብ ምዃኑ ኣተሓሳሲቦም ፖሊስ ኢትዮጵያ ካብ መሬት ኤርትራ ተበጊሶም ናብ መሬት ትግራይ ክሰልኩ ኣብ ልዕሊ ዝፈተኑ ዕጡቓት ብዘካየዱ መጥቃዕቲ 30 ከብኣቶም ከም ዝቐተለ ይገልጽ ኣሎ ዝተፈላለያ መርበባትን ሓበሬታታት ማዕከናት ዜናን ተሃገር ይገልጾ ከም ዘለዋ እቶም ካብ መሬት ኤርትራ ናብ ኢትዮጵያ ክሰልኩ ዝተቐትሉ ዕጡቓት ኣባላት ናይቲ ብደምሒ ዝፍለጥ ምንቅስቓስ ክኾኑ ከም ዝኽእሉ ልዕል ግምት ከም ዘሎ እዚ ድማ ነቲ መንግስቲ ኢትዮጵያ ኣብ ልዕሊ እቲ ነቲ ምንቅስቓስ ይዕኩኸሎ እናተባህለ ዝግለጽ ስርዓተ ግደፍ ክውሰድ እዩ ዝበሃል ስጉምትታት ከየኽረሮ ከም ዘይተርፍ ኣተሓሳሲበን ፖሊስ ኢትዮጵያ ነቲ ኩነታት ኣመልኪቱ ኣብ ዝሃቦ ሓበሬታ እቶም ዕጡቓት ብምዕራባዊ ወገን ክልል ትግራይ ይሰልኩ ኣብ ዝነበሩሉ ሃንደበታዊ መጥቃዕቲ ከም እተወስደሎም ሓያሎ ካብቶም ዕጡቓት ድማ ኣብ ትሕቲ ቀይዲ ከም ዝርከቡ ክፍለጥ እንከሎ ንጹር መንነት ናይቶም ዝተቐትሉ ዕጡቓትን እቲ መጥቃዕቲ መዓዝ ተወሲዱን ብዝምልከት ግን ክፉት ሓበሬታ ካብ ምሃብ ተቆጢቡሎ እዚ ፍጻሜ እዚ ውሕዳት መዓልታት ድሕርቲ ቀዳማይ ሚኒስትር ሃይለማርያም ደሳለኝ ስርዓተ ግደፍ ኣብ ልዕሊ ኢትዮጵያን ዞባን ዘካይዱ ዘሎ ረበሻታት ደው እንተዘየቢሉ ተሪር ስጉምቲ ክትግብር ምዃኑ ዘጠንቅቕ መግለጺ ይኽሰት ከም ዘሎ እዮም ተንተንቲ ፖለቲካ ዝዛረቡ ሓያሎ ናይ ቀረባ ተዓዘብቲ ብወገኖም ምንቅስቓስ ደምሒት ካብ መሬት ኤርትራ እናተበገሰ ኣብ መሬት ክልል ትግራይ ወታደራዊ መጥቃዕታት ክወስድ ምቕናዩ ይግለጽ ምጽንሑ ብምዝኻር እዚ ወታደራዊ ተርእዮ እዚ ምስቲ ብፖሊስ ኢትዮጵያ ዝውሃብ ዘሎ እዋናዊ መግለጺታት ምቅራብ ክህልዎ ከም ዝኽእል ይገልጹ ካብ ሚኒስትሪ ጉዳያት ወጻኢ ስርዓተ ግደፍ ኣቶ ፋሲል ኣብ ዝቕንያ እዚ ምስ ድምፂ ሬድዮ ኣሜሪካ ቪኦኤ ኣብ ዝገበሮ ቃለ መሕትት ነቲ ብሓያሎ ወገናት ዝምስከር ዘሎ ህግደፍ ንምንቅስቓስ ደምሒት ዝህቦ ኩለንተናዊ ሓገዛት ክነጽጎ ከም ዝፈተነ ክፍለጥ እንከሎ ዞባዊ መርሓ ስርዓተ ግደፍ ሃነፅቲ ዝምድናታት ናብ ዘስምር ማእዝን ክሳዕ ዘይቀንዐ በቲ ስርዓት ዝውሃቡ ሙስልያት መግለጺታት ፋይዳ ክህልዎም ከም ዘይኮነ ይዝገልጽ ብኻልእ ወገን ብጉዳይ እቲ ስርዓተ ግደፍ ኣብ ልዕሊ ምንቅስቓስ ደምሒት መሪፅዎ ዘሎ ኣካይዳታት ኣብ መንጎ ኣባላትን ሓለፍትን እዚ ምዕራብ ዘይምስማዕ ይብርኽ ከም ዘሎ እቲ ዘይምስማዕ ከዓ ኣብቲ ሓለፍቲ ክፍላተ ሰራዊት ናይቲ እዚ ብ10 ሐምሌ 2015 ኣብ ከተማ ባሮንቱ ዘቃንዕዎ ገምገማዊ ኣኼባ ጎሊሑ ከም ተረእየ ተገሊጹ ስርዓተ ግደፍ ነቲ ንምንቅስቓስ ደምሒት ዝገብሮ ፖለቲካውን ወታደራውን ሓገዛት ካብ ዝበዝሑ ላዕለዎት ወታደራውያን ሓለፍቲ ይኽውሎ ምህላው ዘመልከቱ ምንጭታትና እዚ ድማ እቲ ስርዓት ክሳዕ ክንዲ ኣብ ሰራዊቱ ዘይምትእማን ፈጢሩ ከም ዘሎን ንምንቅስቓስ ደምሒት ክዓስብ መሪፁ ምህላውን ዘግህድ ከም ዝኾነ ይረዱ ኣብ ከተማ ካርቱም ዝካየድ ዘሎ ጩያ ስደተኛታት ኣሰካፊ መልክዕ እናሓዘ ይመጽእ ከም ዘሎ ምንጭታት ድምፂ መድረኽ ካብታ ከተማ ሓቢሮም ምንጭታትና ብሓበሬትኦም ካብ 6 ሐምሌ 2015 ጀሚሩ
ዝበዝሑ ኤርትራውያን ምዃኖም ዝተገልጹ ዛጊት ልዕሊ 8 ስደተኛታት ኣባላት ስልያ ኢና ብዝብሉ ዕጡቋት ካብ መንበሪ ገዝኦም ተጨውዮም ምህላዎም ኣረዲኦም እቶም ኣብ ሒላ ጀዲዳን በላብልን ዝተባህሉ ከባቢታት ከተማ ካርቱም ዝተጨውዩ ስደተኛታት ልዑል መጠን ገንዘብ ንክኸፍሉ ይንገሮም ከም ዘሎ ምስቶም ዝተጨውዩ ዘለዋ ክልተ ኤርትራውያን ስደተኛታት ናብ ስድረአን ቴሌፎን ብምድዋል $3,000 ኣሜሪካ ክኸፈለን ከም ዝሓበራ ክፍለጥ ተኻኢሉ ኣሎ ምንጭታትና ወሲኾም እቶም ግዳያት ነቲ ዝጥለብ ዘሎ ገንዘብ ኣብ እዋኑ ክኸፍልዎ እንተዘይክኢሎም ዝለዓለ መጠን ገንዘብ ናብ ዝሓቱ ካልኦት ጨወይቲ ክመሓላለፉ ምዃኖም ይንገሮም ከም ዘሎ ኣተሓሳሲቦም ኣብ ሱዳን ወተሃደራዊ ክዳን ብዝለበሱን ኣባላት ጸጥታ መንግስቲ ኢና ብዝብሉን ዕጡቃት ዝግበር ጨውያ ስደተኛታት ናዛይደ ይመጽእ ከም ዘሎ ዝፍለጥ ኮይኑ ማእከላይ መንግስቲ ሱዳን ነዚ ዝስዕር ዘሎ ተግባር ንምግትኡ ዛጊት ዝወሰዶ ዝኾነ ይኹን ስጉምቲ ከም ዘየለ ተሓቢሩ ምስ ኣባላት ስልያ መንግስቲ ሱዳን ንሕሉፍ ቅርበት ከም ዘለዎ ዝንገረሉ ስርዓተ ግደፍ ኣብ ሱዳን ኣብ ልዕሊ ዝርከቡ ኤርትራውያን ስደተኛታት ቀጻሊ ጸቕጢ ንምግባር ብኢዶ ዙር ይሰርሕ ከም ዘሎ እዩ ዝንገር ዝኸበርኩም ሰማዕትና ንሎሚ ዝተዳለወ ዜናዊ መሰናድኦና እዚ ክትከታተሉ ፀናሕኩም ነይሩ يا أنس فقري حمسوني تسمر الليلة انت حتت كوخي نسخقن حطينتك يو دمبر طيبلكن أسحقوكي حراي بلني حراي بلي حراي بلني حراي بلي موردي وفقري حتاي بسيخيو نا أخي بتعندي إيكي تنتقيو تتسعدني باجا تحاسبيو مقبان يون اللبي هاي تقارتيو صحقني قتليو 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 حراي بلني حراي بلي حراي بلني حراي بلي حراي بلي حراي بلني جقنا فقري كونكي نقست تموا تمثال قداماويت سلام كبيبوا إلهم كدنخي بأخي كعلو فنجحت بالبيسي فقري فدقالو حراي بلني حراي نايلومس بينو يو بقهدي كتفتف عبدي طعم حلمي هاي تبالي شلل هاي تبالي تباح قزلك لومي الراي بلني الراي بلي الراي بلني حراي بلي نوردي وفقري حتاي بسيفيو نا أخي بقعني إلكي تنتقيو
بانديون لبي اي تقارتيو صحقني قتليو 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 دفار بالم بسا تموات زرقي زنا فصفح في حوب اسكي مزقب كبري تقنا فغري قبل خسامي اي لباي حقوسي عندنا نبقى تقنا فغري قبل خسامي اي لباي حقوسي عندنا نبقى أب حدا أكال كلتا أمثال أي تقبري سواقك مستا تفارقو تواجابرني أب حدا أكال كلتا أمثال أي تقبري سواقك مستا تفارقو تواجابرني دفار بالم بسا تموات زرقي زنا خصفح في حوب اسكي مزقب كبري جقنا بطنيا قبل خسامي ايه لباي حقوسي عندنا نبقى جقنا بغروة قبل خسامي ايه لباي حقوسي عندنا نبقى أب حدا أكال كلتا أمثال أي تقبري سواقك مستا تفارقو تواجابرني أب حدا أكال كلتا أمثال أي تقبري سواقك مستا تفارقو تواجابرني نعندرا كيس هاجر أيكن أنجدونينا سرعة قدف بزغتلو أكويا كايدا بوليتيكاوي كونتات إيرترا كاب زغف إيه نبز حمق إيكون قول صنيح له أبزو وانزخاء بتياب العلزيقاتاتو بزفت سموغ هسسب أو مسالات محبر سب عالم بزل على درجة كمرمرو وسينو اللو أبزو اللهم موت كابتن تسلو محبر سب عالم نمهدامن أقاربو عالم نمتمزازن أمريتو بزعق أبوم سراويت قدبو نجار توخاتيخو نهزب إرترا داقم نمدماي كانت أبتاب كم زبالي يخصص الله قدماي مينستر إثيوبيا هايلا مريم دسالين كا منغستي إرترا نتسأتتا إثيوبيا نايم هو تكباراتو يقصلو بمهلاو هاغورو نهزبا فليتا تمتات آني تبرو سقومتي كتوسد كمتقدد حبير الله إذا مقلت زخاء نخلوتي كويناتن ورو كويناتن كسمع زي دلي كوينات زسعبو طفاتن هلكيتن عريز فلت بكويناتن صعبيناتون زلادي بملكن ملاخن نابرا مريرو زرقق زلو هزبي إرترا كسمعون كتحساسبون قدني اتي زت تحساسبون سمعون مهنيات كا بسنكزي هاجرن هزبن إرترا زرمز زلو كان ملاخي إسياسن قجلون زفوتو هزبومن زفقروا هاجرومن أبزي دليو كوينات كأتون بسعبينو خا نتصحدك هزبي كموتون كسنكرون سلا زي دلي سرعاتات بزاتن للزبن كفتح بزقبقو ببوليتيكاوي مخنيات كنا قوتون كقاجعون رئيناينا أما محدراتهم سرعاتات قداي زخوون كا هزبتاتن مقات امتهاجراتيو دبلوماسياون وتهدراون سمعات هاجرات الزوبا أبستفلالي اوان زتفلالي ملكا كهزرئينا يولنا هزباو جنبارن هو دقن بحور جنبارن سرعات درقة اليوم سلطان مستركبو أبوزح عودتات بدرجة ميسريتات حبراو سمع فتيروم ني حبار ناي مكل خال سمع مسريتوم تسفازنو بروح ونتاوي زمدنا جميروم نيروم أبتوانتي منغستات إيرتراني منن بقوداي دسيتات زقور حانيش مستقاجعو منغست إيتوبيا نتكستات بسلامو مقدين معراف أبشم قلنان عرق إنكام موسى حليفو
بمسرت حبراوي وتهدراوي سمعت أوان أو وتهدراوي تتنقى أمو ذكري بدهري أون انتخونه منقستات إيرتران إثيوبيان يغواندان إسلاموي أيديولوجي نيروون زبهال هاجراوي إسلاموي جنبار بحبار نمتكع بألاينتن دقفن منقست أمريكا سلساوي كيدان مسريتن كوينات فتاتين منبارن بوليتيكاوي كونتات تزوبا زكتات الزبالة أي سحتوني انتخونيت يا مونغو منقستات إثيوبيان إيرتران جميرو زنبر زمدنان متحبارن بوكينات دوبات تسابيبو بستولع وكينات تزريقو أتن كلتا محاوزت هاجرات تاو كينات سلزاقتوا هيوتا شحات نصحات من إسيات كلتي هزبتات بخنتو هاليو اتي هيوتن هبت هاجرن زدفئ مرير كينات دوبات أمريكا بتركبن أو حستي هاجرات معراب أبا هقراوي مقابعا بين توهيبوا كبكع منقست إثيوبيا نتيبا هقراوي مقابعا استوهب بين بمتكل كم استقبلوا كوان تقلت نزات هزبلك المكونة سلزان تصفه كساب حجي أباي تادوبات كي تملكته أباي سلام أباي كونات نركب اللنا إذن أبحد أوان مشارخ تزنبرا هاجرات زمدن مسحرفة فيه تساقاماتن تزاتين كندز فتحوه وانت انبرتن سلز حوصالو هيوات نصحات دك هاجرن معليا زي بلو هبت هاجرن بخينن اتنا بحد أوان بحبارن وقود بأن هاجر زدك عام حزو هاجرات منقس إثيوبيان إيرتران مستان يوغان حويسن كتك عاز فتن هاجر السودان دبلوماسياوي زندنا مسريتن فلايكا منقستن إثيوبيان كساب حبراوي وتهدراوي سمع كفرارما بقعنا الله إذا كنت هذه بنتصر كم زبروها هاجرات قوامي ربحنبر قوامي محازايب لنا كومو سلزخونا خايو كلتي تسعرر تسرعاتات منقست إيرتران إثيوبيان أبتدى حنزنا برولو وانون انتخونه ننحر حدوم تقاوم تودبات حر حدوم كعقبون كدقفون تصني حمية منقست إثيوبيا أنصار سرعة قدف نزقاومو بوليتيكايان ودبات بعاومو يدقفن حقزنا الله كمون ملكاو سرعة سياس نتقاوم تحيلتات منقست إثيوبيا يدقفن يتابعنا الله كابزي تصلاقي فتاوي ايو زمنچو مدقاف كايو زحجين هزبن هاجرن إيرترا قداي كقبر زدنادن زلو مفتعات نرئ زلنا زخون يخون عقمن حيل نسمعو تتاقعي ازبل وغن ملسا قبرينا يزقات او متقعتك بهرياوي ولاون تمتات اني سمير تعوي تصوع تزوها بقبر ملسي نوصحات زيقاتات كمستنكفات تراترني اتي بقربا زتقع عنزو قدان كا اتي بموقع ملكي تغير زلو هزبن بر اتي هزبون قربيتون زهوخ زلو ملاخي كونن قد حجي ترأين بحجون اندعي سلازي كله بهزبون هاجرون زحمم زبله هاجراو زيغا نزو أصلنك أنزان هزب خوين زلو ملاخينا نمسراك فليات ناصبيبنا توديبنا هنصرغو اجيغنا خنسبسب يكبا كل متوم بزي تختاوي سرعات تهاويخنا زبلو زلو قرابتنا خا مجمرتا بتقداي زملاخ زي خوين زلو وصح حزبي إيرترا كحسبو نزخ خروم مغنياتو هزبن بر سرعاتات نبرت سلازي يكونو نهزب زقيمن حلوف قسل زود انت كبارات كيوسدو كلتا ساعة كحسبولون بنصارو هزبي إيرترا بعلون ملاخيقو خصرغن كألن بخلن تنوم كدقاقفون كتابعون نصوع نحنا كم هزبي إيرترا تهملنا عندنا كيس هاجر كم زين انقدو خاء دقيمنا كنرقاقص يقبع
كلنا نوسخ اللحمة أنتم إخوات ما تحملنا لا ماماي أنتم إخوات ما تموتنا لا ماماي وكاني وكانك جندر مسولادي قصلاي وسقودا دعرايت كدري عدقا خسيلت جر عبادي يتسنب دخايو كله زنبدي حيلنا قمرتي تقسانينا نعيه أنتم إخوات ما تحملنا لا ماماي أنتم إخوات ما تموتنا لا ماماي سلازي نحن عدلاي تفضعي ولا قدم ولا ظلمي نخي حساد اللبان الرسرسة ناقل يدو حسن زلب كرسا نلا زبطة مليس وخيبسا ماما تحمام الفوس وفدم ماما تحمام كيف قديد صغرام ماماي أنتم إخوات ما تموتنا لا ماماي فلتنا أين عوار يأسنا يتماما نوعوا مزازو مامانا تختيما توزي تغكسنا فور الحصص بدل ماما حوي عملت أبداً ماما حوي عملت أبداً أنتم إخوات ما تحملنا لا ماماي أنتم إخوات ما تموتنا لا ماماي تحملنا لا ماماي أنتم إخوات ما تموتنا لا ماماي فلتنا أين عوار يأسنا يتماما نوعوا مزازو مامانا تختيما توزي تغكسنا فور الحصص ماما ماما حوي عملت أبداً أنتم إخوات ما تحملنا لا ماماي أنتم إخوات ما تموتنا لا ماماي أنتم إخوات ما تحملنا لا ماماي أنتم إخوات ما تموتنا لا أنتم إخوات ما تحملنا لا ماماي أنتم إخوات ما تموتنا لا ماماي أنتم إخوات ما تحملنا لا ماماي أنتم إخوات ما تموتنا لا إزي دمت مدرخ إرتراويان يوم
መንበሪ ዝሰኣነ ህዝቢ ኣብ ዝሓለፈ ልዕሊ 25 ዓመታት ህዝቢ ኤርትራ መንበሪ ከም ዝሰኣነ ህዝቢ እዩ ዝግለጽ ዘሎ ዜጋታት ኤርትራ ኣብ ተሓራ ዝብልዎ ሃገሮም ካብ ስድራ ቤታቶም ተፈልዮም ካብ 10 ክሳብ 20 ዓመታት ኣብ በረኻታት ምስ ከርተቱ ካብኡ ንምምላጥ ከዓ ኣብ ኩሉ ሃገራት ባዕዲ ይኽርትቱ ኣለዉ ኣብ ገዛእ ሃገሮም ብፍላጥ ብዝተዋደደ ዘህድም ስቅያት ተደፊኦም እናተሰደዱ ናብ ፈቐድኡ እናምርሑ ዝነብሩሉ ሃገራት የናድዩ ኣለዉ ገለ ዝተዓቕቡለን ሃገራት ይሰግኦም ኣብ ካልኦት ይሕረዱን ኣካላቶም ይስረቕን ኣብ ካልኦት ብፍርሒ ዓሌታዊ ነውፂ ትካላቶም ይዓፁ ኣብ ምድረ በዳን ባሕርን ጥሒሎም ይሃልቁ ኣለዉ እቶም ኣብ ዓዶም ክቡራት ዝነበሩ ህዝቢ ኣብተን ብምህለላ ዘዕቅብኦም ሃገራት ዝተሓትዉ ኣገልገልቲ እናኾኑ ንነብሶም ከጽንሑ ብውሕድ እቶት ይቝጸሩ ኣለዉ ዝኾነ ይኹን ህዝቢ ከምዚ ዝኸውን ምግባርሲ ካብ ርሑቕ ዝመፁ ጸላእቲ እኳ ብኸምዚ ዝመስል ሕሱም ብቕዓት ኣይመልክዎን እዮም ዜጋታት ኣብቲ ዝብጽሖም ሃገርን ዝብጽሖም ቦታን በቲ ዘለዎም ዓቕሚ ካብ ፀሓይን ቁርን ካብ ዝናብን ንፋስን ሰራቕን ኣራዊትን ዝከላኸለሎም መዕቆቢ ክረኽቡ መሰረታዊ ተፈጥሮኣዊ መሰሎም መጽለሊ ክዳንን መግብን ከይረክብ ዝኽልከል ንሞት ዝተፈርደ ህዝቢ ጥራይ ድሕረቲ ልዕሊ 10 ዓመታት ዝወሰደ ምግሃስ ሓያሎ ከም ናፃ ምግላፅ ሓሳባትን መሰል መገሻን ዝርከቡ ዓመጻት ግና እቲ ገና ዘይተጋህሰ መሰል መዕቀሊ እዩ ኮይኑ ጸኒሑ ቅድሚ 4 ወርሕ ሓቢሉ ኣብ ዳዕሮ ጳውሎስ ሰገነይቲ ዓዲ ኾላን ዓዲ ቀይሕን ኣባይቲ ህዝቢ ክፈርስ እንከሎ ድፍረቶም መራሕናካ እናበሉ ዘጽድፍዎ ዘይደንጾን በቲ ዘይምሕናኾም ዘይገረሞን ኣይነበረን እቲ ኣባይቲ ናይ ምዕናው ስርሒት ኣብቲ ህዝቢ ብጻዕቂ ዝቕመጠሉ ከባቢታት ብምድሃብ ሱሩን መእከብን ናይተን መሰረት ሕብረተሰብ ዝኾና ስድራ ቤታት እዩ ዝዕኑ ዘሎ እዚ ስርዓት ነቲ ንህዝቢ ካብ ሃገሩን ምስጓግ ዘበገሶ ስርሒት ምፍራስ ኣባይቲ ከይቅጽሎ ንቁጥዕ ህዝቢ ፈሪሑ ዝሒሉ እኳ እንተጸንሐ ኣብ ዝሓለፈ ቅነ ግን ነቲ መስርሕ ምዕናው ኣባይቲ ይቕጽሎ ኣሎ እቲ ብመደብ ከም ዝዕየ ዘሎ ካብ ኣቀማምጣ ዓለታቱ ልሉይ ዝኾነ ዘመተ ምፍራስ መንበር ዜጋታት ኣብ ምእታው መጋቢት ጀሚሩ ጸኒሑ ሕጂ ከዓ ኣብ ምእታው ሓምለ ይብገስ ኣሎ ኣብቲ ልዑል ጻዕቂ ህዝቢ ዘለዎ ገጠራትን ከተማታትን ክቕጽልዎ መዲቦሞ ዘለዉ መንግስታዊ ግብረ ሽበራ ተቃውሞ ምእንቲ ከየጋጥሞን ኩሉ ሓፋሽ ምእንቲ ክዳሃልን ኣብ ምእታው ወርሒ ሓምለ ኣብ ማእከልታ ርእሰ ከተማ መንበር ዜጋታት ይዕንው ኣለዉ ካብ 3 ሓምለ ጀሚሩ ኣብ ዝተፈላለየ ከባቢታት 4 ኣስመራ ልዕሊ 50 ኣባይቲ ድሕሪ ምዕናው እተን ኣባይቲ ክዕንዋ ዝተመደባ ማሽናት ህንፃ ስርሐን ክቕጽላ ናብ ሕምብር ትምሪሐን ኣለዋ እቲ ሒደት ቅድሚ 15 ዓመት ተፈቒዱ ተባሂሉ ዝስራሕ ዝነበረ ህንፃታት ብምሉኡ ከይተወድአ እንከሎ እቲ ሓይሊ ሒዙ ተሪፉ ዘሎ ጉጅለ ዝቃወሙ ከም ዘሎ ምስ ፈለጠ ከይደንጎየ ክቋረጽ ኣዚዙ ዝበዝሑ ተቐመጥቲ ናይቲ ዝርከቡ ኣባይቲ ኣብ ኣፍ ደገ ከተማታት እናተቐመጡ ካብ ስርሖ ክሳዕ ሕጂ ኣገልግሎት ኤሌክትሪክ ክረኽቡ ዘቕረብዎ ጠለባት መልሲ ይረኸባን እቶም ምህናፅ ኣባይቶም ምስ ጀመሩ ዝተኸልፉ ዘጽልሉ ስኢኖም መመላእታ ክሰርሑ ክፍትኑ እንከለዉ ኣባይቶም በተን ምህነፅ ሃገር ተባሂለን ብመራኸቢ ብዙሃን ዓመታት ዝተሰብከለን ማሽናት ይዓኑ ኣሎ ብዘይካ በተን ካብ ግምጃ ሃገር እናሰረቓ ዝህብቲ ማጨናፍር ናይቶም በቶም ሰብ ሓለንጊ ዝውነና ንግዳዊ ትካል ህግደፍ ዝካየድ ትካላት ካልኡ ኩሉ ስራሕ ደው ክብል ካብ ዝእዘዝ ድሮ 10 ዓመታት ሓሊፉ ኣሎ እተን ሃገራውያን ብዝብል ስያሜ ክጽውዕዎን ዝፍትኑ ኣሽሓት ብናጻ ዝሰርሑ ተመጽዊትሎም ዝነበሩ መንእሰያት ዝውንና ትካላት ኣብ ውዱቕ መደባት ዝበዝሐ ባጀት ሃገር እናዋሓጣ ማሕፉዳታት ዘረግቲ ህዝቢ ኤርትራ ይህጠር ኣለዋ ሓርነት ሃገር ንምርካብ ኣብ ዝተኻየደ ቃልሲ ኣብ ኩሉ ከባቢታት ኤርትራ ዝወረደ ቁጠባዊ ማህሰይቲ ኣዝዩ ብርቱዕ እዩ ነይሩ ብፍላይ ካብ ፍርቂ ሰብዓታት እነጀው ድኻታት ሓረስቶትን ጓሶትን ብኣሳርያት ተሓዛ መንግስቲ ኢትዮጵያን ዘይውዳእ ጠለባት መራሕቲ ሰውርዖምን ተቐርቂሮም ይኸዱ ነይሮም ንውድቀት ቁጠባ ኤርትራን ተደጋጋሚ ደርቅን ገጢሞም ክስዕሩ
ብዘይ ትንፋስና ነበሩ ጣዕሚ ርጉእ ህይወት ረሲዖም ዘዝጎበዙ ደቆም ገዲፎሞም ናብ ስደትን ናብ ሰውራን ይምርሑ ነይሮም ምስ ኩሉ ግና ተስፍኦም ኣብታ ዘይትመን ዋጋታት ዝኸፍሉላ ዝነበሩ ናጽነት ኣንቢሮም ብተስፋ እናተጸናንዑ ምንባር ቀጺሎም ጸላኢኦም ሰጊጎም ናጽነት ምስ ኮነ ዜጋታት ካብ ሓዘን ንጉዳይ ሃገር ሰኣንዎም ደቆም ኣሕዋቶምን ውልዶምን ክድበሱ ኩሎም ዜጋታት ተጸበዩ ኩሎም ኤርትራውያን እቲ ንልዕሊ 10 ዓመታት ደስኪሉ ዝነበረ ቁጠባ ክበራበር ክሰርሑ ጥራይ ዘድልየሉ መዓልቲ ከም ዝበጽሐ ርዮም ብስደት ዝተበታተኑ ስድራ ቤታት ሰላምን ረህዋን ኮይኑሎም ምስ ኣሕዋቶም ተሓቋቂፎም ክነብሩ ምዃኖም ኣደስቶም እቶም ብጸቕጢ መግዛእቲ ምንባር ስኢኖም ንህይወቶም እናፈርሑላ ዝነበሩ ህዝቢ ሰሪሖም ናብርኦም ከርሁ ዑናታት ኣቦታቶም ክሃንጹ ሰሪሖም እናዋህሊሎምን ንወለዶኦም ዝኸውን ተድላ ክገድፉን ተበገሱ እቶም ከካብ ኩርናዓቶም ዝውሕዙ ዝነበሩ ተቐበልቶም መጻእተኛታት ዘረብረቦም ህዝቢ ኣባይቶኦም ብዝሓረዮም ሽማግለ ኣሕዋት እናተመርሑ ብፍትሒ ክነብሩ ብምዃኖም ተሓቆሱ እዚ ኩሉ ግና ናጽነቶም ከም ዝረኸቡን ንጽቡቖም ዝሓሊ መሪሕነት ከም ዘለዎምን ስለ ዝሓሰቡ እዩ ካብቲ ሕልሞም ተጋሂዱ ከም ቋሕሰም ዝተሰወረሉ ዕለት 25 ዓመታት ዘቕጽሩሉ ዘለዉ ኤርትራውያን ይትረፍ ናጻ ህዝቢ ክኾኑስ ካብ ፀሓይን ቁርን ዝከላኸለሎም መንደቕን ናሕስን እኳ ከይተኽሉ ተኸልኪሎም እዮም ዝነብሩ ዘለዉ እቶም ምስ ሓውን ፈታውን ምጽቓጥ ዘይከኣል ኮይኑዎም ካብ ዘይብሎም ተጸንቂቖም መጽለሊ ዝኾነ እዩ ድማ እቶም መራሕቶም ዝመሰልዎም ኣሰርቶም ንናሕሶም ኣብ ዝባኖም ይፍርስሎም ኣሎ እዞም እዚ ኩሉ ዝረኽቡ ዘለዉ ህዝቢ ንናጽነት ይረኽቡ ዶ ይኾኑ ክሓስቡን ከለዉ እዮም ዝጠራጥሩላ ዝነበሩ እምበር ምስ ተረኽበሲ ከይስእንዋ ወላ እኳ ብኣእምሮኦም ሓሊፉ ዝፈልጥ ሓሳብ ኣይነበረን እዚ ብመልቀስ ክስነ ዝግብኦ ምብልሻው ታሪኽ ኣስደሚምዎም ከም እንስሳ ኣፎም ተዓጽዩ ናብ ዝተጎተትዎ እናኸዱ ሰፍ ዘይብል ጾር ይጸዓኑ ይዋረዱ ይቕጥቀጡን ይቕተሉን ኣለዉ ልክዕ ከምቶም መሲሎሞም ዘለዉ እንስሳታት ከዓ ነቲ ዝወረዶም በደል ርዩ ያዕ ዝብለሎም እኳ የብሎምን ወሬ ሓሳብቶም ቀፈድቶምሲ ከም እንስሳታት ንሓድሕዶም እናተራጉሑን እናተዋግኡን ክዋዱ እዩ ቤት ዘይብሉ ሰብ ሃገር ዘይብሉ ሰብ እዩ ዝኸውን መሬት መንግስቲ ምስ ተባህለ ዝሓልየሎም መንግስቲ ስለ ዝመሰሎም ዋንነት መሬቶም ዘይተቐየረ መሲልዎም ስቕ ዝበሉ ህዝቢ ተጸቢዮም ምስ ረኣይዎ እቲ መንግስቶም ናተይ እዩ ዝበሎ መሬት ንሓላሉ ከም ዝገበሮ ተገሊጹሎም ኣብቲ መሬት ኣባይቶም ሃኒጾም ከይነብሩ ንሓደ ወለዶ ሙሉእ ኣጸቢዎም እቲ ቤት ዘይብሉ ወለዶ መንበሪ ኸናዲ ናብ ፈቐዶ መሬት ባዕዲ ፋሕ ምስ በለ ግራት ዝሓርሶ ስኢኑ ምስ ቃደረ ጥሪት ዝጓስየን ስኢነን ምስ ተወድኣ ነቶም ዝተረፉ እንታይ ሓስብሎም ከም ዘለዉ ክግምቶ ዝኽእል ኣይርከብን እዩ ሎሚ ሓፋሽ ከይደለዮ እናተሰደደ ወለዶ ክሃስስ ዝጠመየ ዝዕንጉሎ ዘይብሉ ክሳቐ ዝኣረገ ዝጥውሮ ስኢኑ ቅድሚ እዋኑ እናማህመነ ዝሓመመ መድሃኒትን ኣላይን ስኢኑ ኣብ ዘይግዚኡ እናሞተ ዝሞተ ዝቐብሮ እናሰኣነ ምርኣይ ዓይኖም ዝመልኣሎም ጸላእቱ ይገዝኦ ከም ዘለዉ ነጺሩ ተራእዩሎ ዜጋታት ኣብ ሃገሮም ረጊኦም ንኸይነብሩ እናነበሩ ከዓ መናብሮኦም ንኸየመሓይሹ ቁጠባ ሃገሮም ከየዕብዩን ምእንቲ መንበሪ ከይረኽቡን ተኸልኪልዎም ዳርጋ ኣብ ኩሉ ከባቢታት ኤርትራ መሬት ዘይተዓደለ ምዃኑ ቅድሚ 20 ዓመታት ሒዙ ዝነበረ ፖሊሲ ናብዚ መዓልቲ እዚ ንኽበጽሕ ዝተሓንጸጸ ምንባሩ ዘርኢ እዩ ሰባት ኣባይቲ ከይሃንጹ እናተኸልከሉ ብዙሓት ምእንቲ ሓለፍቲ ናይቲ ዘሳቅዮም ዘሎ መንግስቲ ክነብሩሉ ካብ ኣባይቶም እናተሰጎጉ ካልኦት ኣማኢታ ሸሓት ዜጋታት ኮነ ኢልካ ብዝተፈጥረ ምንሃር ዋጋ ክራይ ኣባይቲ ፋሕፋሕ እናበሉ ህዝቢ ኤርትራ ካብ ኩሉ እቲ ናተይ ዝብሎ ይስጎግ ኣሎ ከየጥሪ መቐመጢ ስለ ዘይብሉ ከይሰርሕ መንበሪ ስለ ዘይብሉ ከይጽበ ምሕደሪ ስለ ዘይብሉ እናተዋረደ ስደር ዘሎ ህዝቢ እቶም ኣብ ሃገሮም ዝተረፉ ሕዋቱ ኣባይቶም ፈሪስዎም ኣብ መንገዲ ቀንፈዞ ከም ዝብሉ ዘለዉ ሰሚዑ ፈጺሙ ንትዕድልቱ የማርር ኣሎ እቲ ክሳዕ ሕጂ ብራዕዲ ክእዘዝ ጸንሐ ህዝቢ ካብዚ መዓልቲ ዝንኤው እቲ ዝኸፍአ ክመጽእ ዝኽእል መቕጻዕቲ ምስ ተወድአ ካብ ማእሰርቲ ፍርሑ ናጻ ይወፅእ ይኸውን እቶም ብተሪር ምቑሓት ስቓይ እናዳሃሉ ዝቐጽዕዎ ዘለዉ ገዛእቱ ዓገብ ዝብሎም ስኢኖም
نتي زوردو سقاي كبصحو خلو أبيناي معرف نبعتهم تملسو خطفوهم كم زخل زريئي مسلون كسالة عليك سهلة كسالة نتا كسهلة كسالة نزلت غايزلا زحم قلن بلاي تمسلا قد الغلا رحيقا قشن كلاي قد الغلا رحيقا قشن كلاي قشن برتت هلو قدري قشن برتت هلو قدري هيدا أمو زيت الرقب كولي ما غنصبغن كدللي قشالم برقدن تتلو قشالم برقدن تتلو زخبركم سمعتنا كابز قطيلنا مس دكتور قايم كبراب بهلو كنتات تمرت هاجرنا زقبرنا كلماتت قطيلنا كنقربلكم هنا كتكتاتولنا نعدم إزي دمت مدرخ إرتراويان يوم اوكي حرم بار زخبركا دكتور قايم عدمينا خبيركا فقادن يوخن كاب مركبكا بسم سمعتي مسكنكا ابز حلفي قدام 11 حمله 2015 منغستي إرترا نمبل 28 تنزور هاجرو اغلغلوتن شابعاي زور تمهارو هاماموسن امريقلو ابتينا من رئاسنا سرعات بريزيدنت إسياس 14 مئتاويت كابتن مهارون ديجري 10 مئتاويت كأن دبلوما كمون 10 مئتاويت سيرتيفيكيت محلافهم يقلص إمه إذا قصرزي أب حدا هاجر ملكقي هاجراو فتنا وسيدوم كم زعينة وتصيد كركب كم يتقوم كم يبغعديو إذا قصرزي نحنت هاجر إذا بتعمي ذا سنبدين بري زي مثلا حساب كنديتي نايت بس درجة بيسا ودي أخم زلو يزريكا مخنياتو 14 خامي تطرح نديجري انتدأ بقعت رغيبهم اتوب زترفو 86 كاميتي يونيفرسيتي ناي معارك تمرتي كأتوم زخل نتفسات أيام سؤول مالتيو إذا بحثيرو اتي تمهرتي عدنا زلو فتسي مخم زودغي مدرخم بايتا خمس زبات يزري خمسة رأيو تسمعينون أي فلتنيو تمهارو كلنا ولا قدمون يكون بدحريو اتي أبساوا نتبت مرتي مقعزو حادب عبيو كم زا مسألة سعبين كم زا ختل ترى تراي نبرن إذا جد عزيز ما سقله تنكيز الله حدا ثم مهران فتشمم ناي أجبس ناي سرح سلا زي بلهم إتي زهو تمرتي كابل بوم سعيرهم بملو أمرهم قالوا وحيبهم زهو تمرتي أيقونن كلا ينجر مفزحتهم ثم مهران هادي ممكن حجر وسيوم يوم ثم هارون انتقونه بقول بدأ أيام أفسوا زلومبر كمتي مسمعت غير زرخب كوخابزم نيروبا زموسو أب هجروا بالجلوس نورو خابلتهم زموسو أب شودن أب إنجليز أب سويسرلاند أب نرويج أب دول أفريقيا أب كينيا كوركو مسمعتي مفزحتهم ثم زراركم تايم زولو أبسوا بأكل رحيخا تهلمبر أمرها كله أب حلم عالمي هاسنبر تيس حسبه ليتن معلت انتحلمو كم يجري خبز بازي وص رحيز بال ثم هاورون انتقونه بملو أقلبه نتتمرتي هاي كتفلون يوم صعبين نخا أزيو كابزيز غف مالسي مسقطاتي درجة 14 رحني يونيفرسيتي خاطو دخولو تداخلهم فتسمو ودي كله مالتي تمرتي إذا خاني كنت أيو تهجروا بالجلوتي ثم مهلا هجروا بالجلوتيهم دموز بقعيك فلومني مساعد لهم عزيز أبيبيو عبير تاون كنوبرو تليت يبلومن مملت سينهم تذكرهم مفزحتهم كيوس وخابير فاهم زريتهم ثم هارون كمو سلزي إذا خنا سبكتهم بيزخل وسيتي وجل
أزينة هاجر مسا عدلنا يتم من سياتن نا هاجر نقزف الله مالتيو. اوكي اب حنت دحان زخونت هاجر اب حد اوان هاجراوي ملك افتنا زوسدو تمهار كندي كم يتبيلهم كحلفو يتي نبور ويكا بجمجام كسب حجي بافريج سرس كندي زاخلو تمهارو انا بديغري كتساتف مستخليو دحان زبال ما بقص خلنا نبنتنا عاد إنجليز رينا نيرتان عاد إنجليزين كتوالادر قبلا يكونن درجة معبالين أزيز تفعليه. جن كم بقص لنا أنت دارينا يو عاد إنجليز درجة مبزحة أمتهم يونيفرسيتي خاتو زدليو نايتي يونيفرسيتات درجة داي فعلالنبر درجة مبزحة كاتو كاتوم نخاتو زبقهم لتبتاتهم سيو إتاني يونيفرسيتات كن درجات استفعلاليه سلازخونا يتطلبوا بقعتون بود متاني فعلاليه أب كم إرتاز أمثل هذا الله هاجرات جن نتي ناي كلاي درجة ملكي فتنا أبز قبرلو جزء أنت وحدة حساب 4 خميتي 5 خميتي كحلفو تسويش قبرلهم كم يوم كاز حلفو أمو بزحتان هاجرات نأرتع 14 خميتي ترح يونيفرسيتي خاطو محلفهم إرتاس بحكي أبتز تحت درجة أبناء عالم وختورة دروح الله ناصر الله أبتز تحت درجة 5 لا راح يزريك إذا كان أنت يزري إتي منسي لبون قلبون عدخ نبر كم زي كيل سلزة أمن ثم مهرهن منكم وانتقنا نتجددهم تزيكوينهم فتيهم ناي سرح عقبت رخيبهم زستاتفو ما أدي ناي سرح ما أدي سلزة يكون أيهم لذي الدرجة عزيز السنبديو. اوكي ابز حلف عمت اب كلتشحن اب مبل 26 زور هاجرا اغلغلت ابز مرقلو زنبره اوان ابنت كابتوم بملؤم هاجراو ملك فتنا استساتفو استات 22 شيخ تمهارو دارغاتهم 20 مئتاوي طرحهم حليفهم منبرتهم 8 مئتاوي كم استرفو يونبتي صبصاب قريبو نيروموني بتزامادون زحجي زقربه ويكا بريزيدنت إسياس زقربو مغلصي كابت زحلفه يحيش كم زولو ايو زنغر زولو جينا تحوت الله እናተባለ كابت زحلفه سي حيش كم زولو اي زحبر زولمو اوش زي 25 عامات ايرترا ناص خاب تخون كساب حجي زولو كونتات تمرتنا ايرترا كما يغمغام كخمي يمسل بزعبو بقع جمجام كهباي كلني مخنياتو زولو نفلتات زعبو ازي وسني توم ابزي يونيفرسيتي وديناينا وي كلاي عامتا بيونيفرسيتينا ثالث عامتا بيونيفرسيتينا اليوم حاحده اب يونيفرسيتي ذاتو اليوم ازيم بقعاتهم بمسارته الكاوي توهبو زلوهم وي بزح رخون خوليهم بزحت كباتهم كاني بحكي درجه ناي فلتتهم درجه مستي تصبيو درجه حتى ولا درخ الله ازي تحتيو اتم ناي مبل 26 شوعات زوريا اتم 8 خميتي زي تعودوا كمتي ام بيبنا وي كومون حدا او تساتفوا سبات نرخبو ناينوح ناي اجار غعزو تغعيزهم اب تغاف عبد او درجه بزح صقمن بزح سقاين اغاتيموم نتوم اب مبل 28 زوريا ك نساوخ خدو زنبرم نعم بزح صلوتا فتير اللومي مالسي ناي تسفا مقراس كنتات فتير اللومي مغنياتو حادث مهاراي نتوم قدميو زلو أبنت دا تختليو تتابع ويكا اتيناتو حلنا زدكم اتوم نا 26 شوعاتن زوريا ابي الترابو زحت صبايو اقاتيمهم اتوم عرفت تلاقيهم تحركم اللوسو زنبرم مبزحتهم فحفحيلهم ايتمولسون زوم 28 مبل 28 زوريا نغزارسو بسقامي ما وقتهم بزحت كاباتهم تريفهم يمين السودان حديمهم قصرنا يرفعنا بأوروبا الزيوز العللو كنتات حدا خابت تون كنت أيتهم أبسوا خدو زنبرم ويكابسوا عرفتي لهم زت صدو نفسوا سلزي تمولسي سلزي أبحث فيش زلت كنتات من قصير ثانتي زنبرة أجم أقدم رأيو في التحب كند فترلو لك بتا حنت تمام حدا درفو بتا حنت من قد ده تقعزه اتيز خطر زلو ازي هاجرن نتي نايمن سيادلن ازيز
زغديو ጉድኣቱ ከዓ ዝረአ ዘሎ ዞም ቆልዑት ንኣሽቱ ቆልዑት ደቂ 7 ዓመት 9 ዓመት 10 ዓመት ከይተረፉ ኣብ ሱዳንን ኣብ ኢትዮጵያን ኣብቲ ናይ ማዓስከር ስደተኛታት ኣዘቕሪቦሞ ዘለዉ ውኢኻ ትመዝኖ ክሳብ ክንደይ ተስፋ መቁራፅ ኣብቲ ሃገር ከም ዘሎ ኣብ መንጎቶም መንእሰያት ኦኬ መቸም ትምህርትን ሓንቲ ሃገር ማዕረ ክንደይ ኣገዳሲ ምዃኑ ምግላፁ ዘድሊ ይኮነን ግን በዚ ዘለናዮ ኩነታት እንተ ደኣ ቀፂልና እንታይ ክኸውን መጻኢ ናይዚ ሃገር እዚኣ ስርዓተ ትምህርቲ ናይ ኤርትራ ክሳዕ ክንድዚ ዝኣክል እንድሕር ደኣ እንቆልቁሉን ወሪዱን እንታይ ተስፋና እንታይ ክገብር ኣለዎ ኤርትራዊ ኣብ ዝኾነ ኩርናዕ ዘሎ ምሁር ይኹን ብዛዕባ ሃገር ስምዖ ሓላፍነት ኣለኒ ዝብል ዜጋሲ እንታይ ክንገብር ንኽእል መቸም ትቐንዲ ፍታሕ ክኸውን ዝኽእል ኣብ ዓዲ ዝርከብ ፍታሕ እዩ እቲ ስደት ግን ሓደ ካብቲ ሓቂ ናይ ኤርትራውያን ካብ ኮነ እቶም ነቲ ኩሉ ፀበባ ስዒሮም ኣብ ናይ ትምህርቲ ዕድል ዘለዎ ሃገር ዝመፁ ለይትን መዓልትን ብትግሃት ተማሂሮም ነቲ ሃገር ማኺኑ ዘሎ መንእሰይ ንዕኡ መተካእታ ክኾኑ ይክእሉን እዮም ግን እንተ ደኣ ወጊሑ ኣብ ዓዶም ተመሊሶም ነቲ ዕድል ዘይረኸበ መንእሰይ ይኹን ነቲ ሃገር ሓገዝ ማለት ከገልግልሉ ዝኽእሉ ኩነታት ክፍጠር ሓደ መዓልቲ ናይ ግድን እዩ በብዘለዎ ኤርትራ ክፅዕርን ክሓርኮትኮት ክብልኒ ክመሃረኒ ዝግብኦ ኣብ ዓዲ ዘሎ ግን ናይ ፖለቲካዊ ለውጢ ክሳብ ዘይተገብረ እቲ መንግስቲ ነቲ ዘሎ ጉድኣት ነቲ ዘሎ ድኻማቱ ኣሪሙ ኣብ ቅኑዕ መንገዲ ምለስ ኢልካ ምሕሳብ በቲ ዝሓለፈ ኣብነት ክርእዮ ተኮይንና ብዙሕ ተስፋ ዝገብር ኣይኮነን ግን ሰብ ብሂወቱ ክሳብ ዘሎ ክልወጥ ኣይከኣልን እዩ ኢልካ ምእማን እውን ንገዛ ርእሱ ፅረ ባህርያዊ ኣተሓሳስባ እዩ ስለዚ እቲ መጻኢ እንታይ ክኸውን እዩ ዝበሃል ሕቶ ብብሩህ ከምዚ ክኸውን ኢልካ ክትዛረበሉ ትኽእል ነገር ኣይኮነን ምክንያቱ ንዝመፅእ ሓቀኛ ራእያ ክትህብ ኣይትኽእልን ኢኻ ኣብቲ ዘሎ ኩነታት ገምጋም ተመርኩስካ ክትሪኦ ከለካ ግን ኤርትራ ብሓቂ ኣብ ፀልማት ገፃ ትጓዓዝ ዘላ እያ ትመስል ኣብ መንጎ ረኽባት ዘይተረኺቡ ካብቲ ዝገበርካዮ መፅናዕትን ዝረኸብካዮ ግምገምን እቲ ቀንዲ ፀገማት ኣብ ሃገራዊ ኣገልግሎት ወይ ከዓ ሃገራዊ ኣገልግሎት ከምቲ ዝተሓስቦ ንኸይቅፅል ቀንዲ ሽግር ዝኾነ ነገር እንታይ ይብሉ እቶም ኣብ መፅናዕትካ ዘካትትካዮም ነገራት እቶም ሃገራዊ ኣገልግሎት ካብኡ ኣምሪጦም ዝወፁ ዝብልዎ ብምሉኣቶም ሃገራዊ ኣገልግሎት 18 ወርሒ ነይሩ እንተዝኸውን ካብ ሃገርና ክንወፅእ ኣይመሓለምናን ኣይኮነን ዶ ክንወፅእ ዝኽእሉ ስቃይ ተሳጊርና ካብ ሃገር ክንወፅእ ኢልና እውን ኣይመሓለምናን እዮም ዝብሉ እቲ ቀንዲ ናይ ስደት ምክንያት ኮይኑ ዘሎ እቲ ወሰን ዘይብሉ ሃገራዊ ኣገልግሎት ቀንዲ ንሱ እዩ ማለት ሓንቲ ስድራ ቤት 4-5 ኣሕዋት ኣብ ሃገራዊ ኣገልግሎት ዝነበሮም ኣብቲ መፅናዕቲ ዝዘራረብዎም ብዙሓት ነይሮም ገሊኦም እውን ብሕልፊ ዝሕጂ ህዝባዊ ሰራዊት ኣብ ዝደመረሉ ግዜ ኣቦኦምን ኣብ ሓጎታቶምን ከይተረፉን ኣብቲ ህዝባዊ ሰራዊት ዝብሎ ወይ ህዝባዊ ሰራዊት ዝበሃል ኣቦኦም እውን ኣብ ሃገራዊ ኣገልግሎት ኣብ ሓጎኦም ኣብ እቲ ህዝባዊ ሰራዊት ዝበሃል ስለዚ እቲ ናይ ውትድርና ኣብ ኤርትራ ንዝኾነ ስድራ ቤት ዘይተተንከፈት ስድራ ቤት የላን ሕጂ ትቀንዲ ነዚ መንእሰይ ተስፋ ንክቆርፅ ኣብ ሃገሩ ክንዲ ዝጥምት ንደገ ጥራሕ ከም ዝጥምት ዝገብሮ ዘሎ እቲ ሃገራዊ ኣገልግሎት እዩ ሃገራዊ ኣገልግሎት እዩ ዋላ እቲ ሃገራዊ ኣገልግሎት ዘይምልከቶ እውን መጻኢ ዕድል ኣብዚ ሃገር የለን ዝበሃል ኣተሓሳስባ ኣብቲ ሃገር ዓሲሉን ነጊሱን ስለ ዘሎ ዝተወልደ ቆልዓ ኣብ ሃገረይ ዓብየ ተማሂረ ሃገረይ ከገልግለ ገዛ ኣብ ዓደይ ክሰርሐ መንገዲ ክሰርሐ ዝበሃል ነገርሲ ብፍጹም የለን ሕልሙ ጎቦን ምድረ በዳን ተሳጊሩ ናብ ኤሮፓን ኣሜሪካ ንኣውስትራልያ ክኸይድ ዝብል እዩ እዚ ናይ ብሓቂ መንሽሮ ናይ ሃገር ክኸውን ክእል እዩ ፖለቲካዊ ፍታሕ ተረኺቡ ኣብ ዓዲ ተስፋ ከም ዘሎ ኣብ ዓዲ ክንበር ከም ዝከኣል መጻኢ ዕድል ኣብ ኤርትራ ውዕውዕ ምዃኑ ተስፋ ዝህብ ምዃኑ ክሳብ እቲ መንእሰይ ዝኣምን እዚ ተሓሳስባ እዚ ነቲ መንእሰይ ፈፂሙ ገዚእዎ ኣንበርኪኽዎ ኣብኡ ጥራሕ ኣይኮይኑ ዘሎ መዓስ ወፅእ እምበር መዓስ ኣብዛ ዓዲ ሱር ተኺለ ሓዳር ገብር ስድራ ይሕግዝ ቤት ትምህርቲ ደቀ የምህር ዝብል ኣረኣያ ተሪፉ እዩ እዚ ነፍሲ ወከፍ ኤርትራዊ ኣብ ደገ ዘሎ
أبسمون كندي حدش تليفوني خاب ليبيا كاب السودان كاب عدد اليان تليفون زي ما تقول إذا بدك تقول كنبر كوي كألن تبعد ذلوا راح يكون نسي إذا أبدك تقول دكتور عدول أي كألن كم زينو بتصل أي جباني حدا في التحيي خرق ولا زلوا. اوكي هاجرو أقولت ناب 18 تواريخ كانوا وردوا إنا أبو حدو أكفتشن 16 زني 18 قدبني هاجرو أقولت كتجبر يزبل وعاوب زي كون من قدي يزربيو أما 18 تواريخ أنتوا خوينو هاجرو أقولت كي تبي إرتراز ولا شجر تقطعوا قبل الدو مثل كان تاي قمتك. أتي 18 تواريخ كن جورينا مبال صبوي تقبل نتكلوز قبوي. جين فتح خونا يكيدني فتح خونا له زي كل وزح مغنيات الله حدا نازل مب أسران شو من تنزوريا أنت دا 10 شو من تور حتى راح جير أمه أسران شو عاد تنزوريا تقدم وزنا غير خاب حدا كسب مب أسران شو عاد تنزوريا كسب حدا فرق مليون زخونو هجروا قلقلت زلوا أنت يوم خونو حركة أني نعاتهم وين أنت دا أتعيس كيوم أبي يوم كاتو إيكونومي نايت هاجر عقم اللوديو نظم تتأسس سبات كوحد عقم اللوديو يقولون كلنا نفلطينات إيكونومي نايت هاجر بحتاوي إيكونومي تمنجستي أنصار هاجر بحتاوي نبرة سلازخونة كازيفوه نايت صراحة عدلك فترة لزخيل كنا سات فتسوم يلن تمنجستي مقصد فرقيو إلي زامن بحيثوه ونزلت النايت أسل في كالات ترين بحيث نوزلات هاجر انت إذا 10 شو تورح في جبر كوينو كم بقيس حماق حسب يكونن جيل مسرتاوي زخونة لوتي ناي بوليتيكا ناي ايكونومي لوتي تخايدو مس عالم زلو ركبات أزيو صفوف أم الرزاء التمركسة أم التحقيقات التمركسة كوينو أزيو ببزحي ناي قداموي حجز ناي كئلتن ناي رئيس مال حجز كم زي مارشال بلانز بحال نخال أي وقع عالم تقود حاجات دقنا أجرخت كلن الحاجز توهبه بقود رجع أنت دا لو تخمس تخيلوا تجنا خجبر تدا تخيلوا توم فرق مليون أب هجراو بالجلوز لو أنت دا تتعيسهم قال يوم أبتمرتي قال يوم أبناي vocational training قال يوم أبدق خيدهم كم هارو قال يوم ناي رؤسهم أنا أشتو صرحات أبيات صرحات خفتو كم زم تدا تغيرو بحادثر جزي ناي تحقر معبالي كتكالك كال كراجات بخيل ناي توم تتعيسون اجري تدخلوا مخنيات كمالا خيل إذا جن أزي سفح زغناء ناي بوليتيكا ناي إيكونومياوي ناي كومون ناي بحلاوي لوتي أب حزب إيرتا في جبر مسك ألتحيو أدمعي زخونة بب وجنو أنت دا نايت جنان لوتن كما سكيلو في التحقيق كابكال مبرز تخوف تخوها بالكاخ في التحقيق على يكون أمو داتا بترجع من نقوله نجاري بزعبا زي مبل إسران شمون تنزور هاجرا أقول قلت تحليف الله صباح إسران شعتن كأتصلي وأنت دا تفتح زي مسيو كنا تاتي إرترا حق زينا بزين نخاف أنهم قلقلين يسخيزون لما ملأختها ملأخت بون كندي عبيتي كندي ورد اللو حجر ناتي ملأخت تاخد لي الكايخة جن كم زي من نايم على سنديو تنزل من نيون تايو أو حجرنا سلام كنجس صغري عندك حزب درار اللسو هذا مديلو كاللي شو جزء خاتو نسينا ندلي تبع عبي يخون بلو نخيل جن كم زي لو بتصل على إرترا كيدني إرترا كاب حمار نبز حمق أخونته ياتقو عز الله يتهزبس أبب زلو تأخيبو انتاي الجبر إلو حتو خلق إلقبو حتو مستلع علي تفتح الركب نخي حتى تتهاجر زلو خت أخاخبون أي فضلوني زلو تكونتات كم إلو كنت قصلاك إني تو وحده يتبدق زلو ترداديو نسي زلو استقامت ما يعيتو فتحو خنتاين تكون حيش أبزبل أغلبو حدا مرزدا انت زقبر لو تبع له 5 آيك إني جن نتلو تما بجسقة خونه إلي ولا أمن. أوكي مو يعني اللي دكتور جايم سلت ذهب كان حبريتها مسجنك برومشات. برومشات يغني اللي. Thank you أني اللي.